اڄ وري به موسم بدلجي پئي. اڄ وري به موسم بدلجي پئي، وري به ڏينهن ننڍا ۽ راتيون وڏيون ٿيڻ لڳيون آهن. رات پنهنجي سينڌ ۾ تارا ڪتيون ۽ چنڊ پئي سجائي. ڳوٺ ۽ وستيون، شهر ۽ بازاريون اهي ئي آباد آهن. هميشه وانگر هر هنڌ ٻار آهن. هميشه وانگر هر هنڌ ٻار آهن، ڪي رويو رڙيو وريو کلن ڪڏن پيا. مائرن جون اکيون اهي پاٻوهه قرب ۽ فخر ڀريل اٿاهه پيار سان ٽمٽار آهن. اڄ به ڌرتيء جي هر شيء ۽ هر نظاري مان سونهن سڏ پئي ڪري. درين جي سيرن، ٻيڪڙيل درن، اڱڻن ۽ ڇتن تان، پنڌن پيچرن، پيهن ۽ کوهن تان، ڍڳي گاڏين، بسن ۽ ريلن جي گاڏن منجهان اڄ به پيار جون سڪون، سرمستيون ۽ سوڀون سوايون آهن. اڄ به بيوفائيء ۽ وڇوڙي ۽ پڇتاء جا نانگ سينن تي سرن پيا. اڄ به اڄ به مظلوم ماڻهو، قومون ۽ ملڪ، سمورا کنڊ، سڄي ڌرتي، سموري انسان ذات، جڳ ۾ ڦرلٽ، ظلم ۽ اوندهه انڌڪار مچائيندڙ وحشي آدم خورن سان ٻکين پيل آهن. اڄ به اڄ به حق ۽ انصاف، سونهن ۽ سچ پاران محنتون، مڙسيون ۽ ويڙهيون ڪرڻ وارن سورهين جي سرخرو ۽ سوڀارن ڪارنامن جي سڳنڌ ولايتون واسي سڄي سنسار کي سرهو پئي ڪري. اڄ به اڄ به پنهنجي وطن جا عوام، سڄي جهان جا عوام پختي ارادي ۽ اٽل يقين سان ڪڏهن آهستي آهستي، ڪڏهن وڏا وڏا ڇال ڏيئي، ڪيئي لاهن چاڙهن ۽ ور وڪڙن مان لنگهي پنهنجي روشن ۽ شاندار آئيندي ڏانهن وڌي رهيا آهن. اڄ اوهان جي پڄاڻان به اڄ اوهان جي پڄاڻان به دنيا اهڙي ئي رنگين، روشن ۽ اسرارن سان ڀريل نت نئين، سدائين بدلجندڙ ۽ سدائين پياري ۽ نياري آهي، جهڙي اڳ اوهان جي هوندي هئي. آئون اڄ به سوچان ۽ لوچان، پڙهان ۽ لکان ٿو. اڄ به ججهن سان گڏ پنهنجي مقصد لاء پورهيا ڪشالا ۽ ويڙهون ڪران ٿو. اڄ به سنگتين سان گڏ قيد ڪاٽيان ٿو. اڄ به پيار ۽ نفرت ڪريان ٿو. اڄ به انهن کي چاهيان ٿو، جن کي اڳ چاهيندو هوس. گاهن، گلن ۽ وڻن کي، ٻارن ۽ مائرن کي، سونهن ۽ پيار کي، مسڪين ۽ مظلوم محبوب ماروئڙن سان محبت ڪرڻ وارن، منجهن ويساهه رکڻ وارن، سندن پاسو ۽ پٺ وٺڻ وارن، ساڻن توڙ تائين پت پارڻ وارن، شاعرن، اديبن، عالمن، دانشورن، فنڪارن، فيلسوفن، سائنسدانن ۽ سياسي رهبرن کي، سڄي دنيا جي وطن دوست انقلابين، حق پرست ۽ مڙس ماڻهن کي، سڄي ڌرتيء کي، سڄي انسان ذات کي. اڄ به انهن کي ڌڪاريان ٿو، جن کي اڳ ڌڪاريندو هوس. بي رحمن ظالمن کي، مفت خورن ۽ ڦورن کي، تعصبين ۽ مردارن کي، پنهنجي وطن، پنهنجي قوم، پنهنجي عوام جي ويرين کي، سڄي دنيا جي سمورن وطنن، سمورين قومن ۽ سموري عوام جي ويرين کي. اڄ به، اڄ به آئون ۽ هيء دنيا اهڙا ئي آهيون جهڙا اڳ اوهان جي هوندي. پر ان هوندي به اوهان جي پڄاڻان الائي ڇو، الائي ڪيئن، الائي ڪيڏي مهل هينئين جي ڪا ٿوڻي ڊهي پئي، وجود جو ڪو اندريون هڏ ڀڄي پيو. اوهان جي پڄاڻان روح جي گهر ۾ هڪڙو اهڙو قضو ٿي پيو، جنهن جي اڻ لکي خاموش ماتم ۾ منهنجو من ساهه جي پوئين پساهه تائين ڪفن ويڙهيو وتندو، نه ته هونء منهنجا پرين، اڄ اوهان جي پڄاڻان به آئون ۽ هيء دنيا اهي ئي ساڳيا آهيون ۽ اهڙا ئي آهيون.